تاں وݙا دل رکھݨا۔ وݙا ببر شیر بݨدا ہے۔ ہاں۔ وݙا کوں چھیواں سال چلدا کھڑا ہے۔ چھیواں سال ہے۔ جی، اتھے اساں گزران کریندے ہیں۔ او ساݙا کچن دا سامان، چاہ شاہ بݨے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ امید کردا سارے ٹھیک ہوسو۔ میں عابد خان، عابد خان بلوچ یوٹیوب چینل۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن دبا گھنو۔ السلام علیکم ماما، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ ٹھیک ٹھاک استاد، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ شکر اللہ پاک دا۔ ماما کیوں پریشان بیٹھے ہیں؟ بس یار، یوٹیوب تے لڳا کھڑا۔ ٻیا ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، خوش ہے؟ ٹھیک ٹھاک، ہاں، ولاگ بݨایا ہم تو اپلوڈ کریندا پیا۔ ٻیا الحمدللہ ٹھیک ٹھاک ہاں۔ ٻیا خوش ہے؟ میں کہ ونڄوں ماموں کوں ملوں۔ وݙا مہربانی یار، تساں آئے ہو ساݙے غربے تے۔ شکریہ ہو ڳیا، بڑا مہربانی تساݙا۔ اچھا۔ کیوں تساں میݙے استاد بھی ہو، تابعدار ہاں میں تساݙا۔ میں آکھیندا رہیم تیکوں یار، کݙیں آ روم تے، کݙیں آ، تیں آکھیا یار ٹائم کڈھیسوں تو اوسوں، مزدوری کریندے ہوئے تاں پردیس ہے۔ ٻیا ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہاں، فٹ ہاں۔ ماموں کتنا عرصہ تھی ڳئے اتھاں؟ سعودی عرب چ میکوں چھیواں سال چلدا کھڑا ہے۔ چھیواں سال ہے۔ جی ہاں۔ ماموں کجھ بݨایا ہے اتھاں کہ آئے پیسہ چنڳی؟ بس الحمدللہ جیڑھا نصیب ہے ملدا کھڑا ہے۔ گھر صحیح نظام چلدا کھڑا ہے۔ باقی پردیس مزدوری تو اوکھی ہے پتہ تے۔ ہاں، ایویں تو نہیں بݨدا۔ 6 سال تیرے کیویں گزرے ہیں؟ بس پتہ ہی نہیں لڳدا زندگی دا، مزدوری چ کم چ لڳے کھڑے ہیں تو پتہ نہیں لڳدا یار۔ باقی ہے تو پردیس اوکھا، ہک ݙینہہ بھی اوکھا ہوندا ہے یار۔ ایویں نہیں کہ یار 6 سال کیویں گزرے، بڑے مشکل نال گزردے۔ اتھے ہی کہ رہندے ایویں ماموں؟ ہاں، اتھے ہی رہندا، میݙا اے کم ہے اپݨا۔ ہر سال کم کریندا، چوکیداری ہے، ملازم آ جانے۔ اچھا۔ صحیح ہے۔ ایندا صفائی ستھرائی کرݨا پوندا ہے۔ تے شام دا کھلے کھولیندا والا 12 وڄے تک کھلے پئے ہوندے نے۔ کوئی گراہک شراہک آندا ہے ݙیکھݨ والا، گھنݨ والا، والا بند کر کے، والا صفائی ستھرائی تے پتہ ہی ڈیلی دا کرݨا پوندا ہے۔ ایویں نہیں بھئی ہک ݙینہہ بیٹھا رہندا، نہیں۔ اے میکوں لازمی ڈیوٹی کرݨا ہے، میکوں صاف ستھرائی رکھݨا ہے۔ اچھا، کتنے گھنٹے ڈیوٹی ہے؟ ڈیوٹی تقریباً 12 گھنٹے تھی ویندے۔ ہݨ بھی تاں ذمہ داری ہے، ݙیکھݨا پوندا ہے سارا کجھ۔ ماموں، اپݨے ݙیکھݨ والے بندے کوں کیا میسج ݙیسیں، کیا آکھسیں کہ بھئی جیڑھا نا اتھوں دے کیویں روزگار کیویں اچھا ہے کہیں؟ روزگار ڳالھ اے کہ بھرا اتھاں محنت نال تھیندے۔ ایویں نہیں کہ آسان ہے کم، نہیں بھائی، محنت کرݨا پوندا ہے، اتھاں ٹائم ݙیوݨا پوندا ہے، ٹھیک ہے۔ اساݙا ہݨ مثال ڳالھ ہے 24 گھنٹہ ڈیوٹی ہے اتھاں۔ ایویں نہیں کہ بھائی بس ایویں نہیں، ݙیکھݨا پوندا ہے سارا کجھ۔ ہݨ بھی بیٹھا کوئی ٻاہروں بندہ ہوسی، میکوں ݙیکھݨا ہے، اونکوں ڳالھ کرݨا ہے۔ ٹھیک ہو ڳیا۔ باقی جیڑھے بندے آون نویں، انہیں کوں اے آکھݨ چاہنداں کہ بھائی محنت کرو۔ محنت کن سوا پیسہ نہیں بݨدا ہے۔ ماموں، ایہا ڳالھ ہے، اپݨے ویور ݙیہدے پئے، جیڑھے چھوٹے ٻال دے شوقین بندے نے۔ جی۔ اساں انہیں کیتے کہ چنڳا میسج ݙے، انہیں کوں کوئی چیز چنڳی ملے۔ بھئی تسی زندگی کیویں، کیا مشکلات کتنا ہوندی ہے، او چیز کیا ہے؟ مشکلات تو کافی اتھاں ہوندن، یعنی تکلیفیں آندن کم کار چ، ٹھیک ہے۔ روٹی خود کوں پکاݨا پوندا ہے۔ سدھی ڳالھ پہلی میں تساں کوں اے ݙساں۔ والا سالن خود پکیندے بندہ، چاہ خود بݨیندے، کپڑے خود دھوݨے پوندے نے۔ سارے ڳالھیں کوں ٹائم ݙیوݨا پوندا ہے۔ والا کم کوں بھی ٹائم ݙیوݨا پوندا ہے۔ کیونکہ پرائی مزدوری ہے یار، اتھاں بھی ٹائم ݙیوݨا پوسی لازمی۔ 6 سالاں چوکھیاں چھٹیاں کٹ آئیں؟ چھٹیاں ݙو کٹیاں۔ بس۔ 2.5 سال چوں بعد ڳیا۔ پہلے 28 مہینے لا تے، ولا ڳیم 3 مہینے۔ ولا ہݨ میکوں 5 مہینے تھیندے پئن تے میں چھٹی کر آیا، 3 مہینے ولا۔ تے اے اساݙا راہ سی بلڈنگ ہے اپݨے مالک دا۔ تے الحمدللہ صحیح ہے نظام۔ جی۔ تکلیفاں ہوندے، شروع تکلیفاں کافی ہوندے۔ باقی اساݙا راہ اتھے اساں گزران کریندے ہیں۔ او اساݙا کچن دا سامان، چاہ شاہ بݨیندے۔ اے اساݙا راہ سی۔ اچھا، میں کھیندی ہر سی تیرے کنے میں کہیں مارا نہیں۔ جی، جی، اے کم ہے اساݙا۔ یعنی اے کم کریندے ہیں اساں، صاف ستھرائی رکھݨا پوندا ہے۔ جی۔ باقی جیڑھا ہے، کم وچ تکلیفاں ہوندے۔ جی۔ کم ایویں نہیں تھیندا سوکھا، ایویں پیسہ نہیں ملدا ماما۔ تکلیفاں ہوندے نے، کم چ تکلیف ݙیکھدے بندہ۔ تݙاں ہی 2 روپے بݨدے نے۔ جی۔ اے جیڑھا ہے ساݙا سائیکل کھڑا ہے، سائیکل تے ویندا میں روٹی گھنݨ۔ اتھوں بکلا کتلا پرے ہے ہوٹل، میں یورے کوں ݙسدا، تاکہ 6 کلومیٹر پرے ہے۔ اے روٹی ووٹی ایں تے اساں گھن آندے ہیں۔ اچھا۔ روٹی تھی ڳیا، کھاوݨ دا چیز تھی ڳیا، کوئی سالن پاݨی، سارا کجھ بکلے توں گھن آندا، یعنی دکان چوں۔ ٹھیک ہے۔ اے سائیکل بھی لازمی ہووے ہر اس بندے کوں۔ نویں لازمی رکھݨا پوندے۔ ہاں، اتھاں کئی کئی بندے کاراں وی گھدی ودن، ایں کائنی جو بھئی لازمی سائیکل گھنو۔ گھدی ودن، جیڑھے ڈرائیور بندے نے، اپݨا پیسے والا بندہ ہے، مشکل کائنی، لیکن غریب بندے کوں تو اے چیز لازمی ہووے۔ چلو ماموں، ہݨ آپاں اے ولاگ اتھیں ختم کرݨے پئے سے۔ انشاءاللہ ٻیا کوئی بندہ ٹکرسی تاں اساں ہوندے کنے وی میں گھنسوں، پچھسوں جو ٻیا اتھوں دے کیویں حالات ہن۔ تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ کیونکہ اساں پردیس دی ساݙے، کیونکہ اے جیڑھے ساݙے ولاگ ہوندے نے پردیس دے وچ رہوݨ والے کیتے ہوندے نے۔ ٹھیک ہے۔ کئی بندہ نواں بندہ آندے، اوندی زندگی کیتے اساں ݙسیندے سے جو بھئی آؤ سہی، لیکن ایویں نہ آؤ بغیر پچھے کہیں نے۔ کئی بندہ مشورہ کراؤ بھائی، کیویں چلدا کئی بندہ تہاکوں روکے وی سہی نا، او صحیح رکیسی، جیڑھا صحیح بندہ ہوسے۔ جیڑھا بندہ تہاکوں رکیسی کنا، او بندہ صحیح کنا ہوسے۔ ایویں ماموں؟ بالکل، بالکل ماموں، بالکل، اے ڳالھ ہے۔ ہاں، بالکل، اے ڳالھ ہے۔ لازمی، کیونکہ اتھوں تے جیڑھا نا، مشورہ گھنو۔ مشورہ گھنو، اتھاں کیڑھا۔ اتھے بندے رہندے پئے ہن، مثال ڳالھ ہے، اپݨے رشتے دار ہیں، مشورہ گھنو تساں بھائی، کیویں کم چلدا کھڑے، کیویں نظام چلدا۔ اتھاں وݙا دل رکھݨا۔ وݙا ببر شیر بݨدا ہے۔ ہاں۔ تݙاں ہی جو ہے 2 ریال بݨسن یار۔ ہاں۔ ایویں نہیں بݨدا پیسہ ماما۔ اتھاں رووݨا کھپݨا وی پوندے تاں کہیں کوں آکھݨا کائنی پوندا۔ بالکل۔ برداشت کرݨا پوندا ہے، ڳالھیں برداشت کرݨے پوندے۔ کلھے ٻہہ تے رو گھنائے، کہیں کوں اکھائے نہ جو بھئی ایہا تکلیف ہے۔ بالکل۔ اے ڳالھ، بالکل، اے ڳالھ۔ ٹھیک ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرے، بیل آئیکن دبائے، ساݙی ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں شیئر کریسو، تاکہ ٻئے لوگ ایں چیز کوں ݙیکھ تے ساݙی ویڈیو کوں زیادہ ݙیکھن۔ ٹھیک ہے، تہاݙی بڑی مہربانی۔ السلام علیکم۔ اے وی کھلیا ہے۔ ٹھیک ہے ماموں۔ اوکے، ٹھیک ہے۔ السلام علیکم۔